سکر ۾ شهيد ڪيل صحافي جان محمد مهر جي مک قاتلن کي 76 ڏينهن گذرڻ باوجود گرفتار نه ڪيو ويو. سکر يونين آف جرنلسٽ پاران سکر پريس ڪلب آڏو پريس ڪلب جي نائب صدر لالا شهباز پٺاڻ جي اڳواڻي ۾ 76 ڏينهن به سکر جي صحافين علامتي احتجاجي بک هڙتال وارو سلسلو جاري رکي قاتلن جي گرفتاري لاء سخت نعريبازي ڪئي. ان موقعي تي سکر پريس ڪلب جي جنرل سيڪريٽري شهزاد تاباڻي، خالد ٻانڀڻ، عمر سومرو، جلال الدين ڀيو، صلاح الدين قريشي، مجيب ورند، منير ڊرهيو، فيصل آرائين، محمد رضوان صديقي، يار محمد سومرو، ڪاشف ڦلپوٽو، عبدالغفور شيخ، ابراهيم سومراڻي، صلاح الدين سميجو، بابر کوکر، ديدار انڙ ۽ ٻين شرڪت ڪئي. جڏهن ته احتجاج ۾ mayor Sukkur Arsalan Islam Shaikh, Sindh high court bar جو صدر قربان ملاڻو، مسلم ليگ نون اڳواڻ خورشيد ميراڻي، گل حسن کوسو، چونڊيل نمائندن عبدالرحمان مينگل، عبدالله منگي، ياسين آرائين، سيد فرحان شاهه، ساجد حسين ٻنگي، نظر محمد، سول سوسائٽي جي ڊاڪٽر نذير کوکر ۽ ٻين شرڪت ڪئي. يڪجهتي جو اظهار ڪيو. ان موقعي تي ميئر ارسلان اسلام شيخ چيو ته شهيد جان محمد جو قتل سکر واسين لاء وڏو نقصان آهي، اسان پهرين ڏينهن کان صحافين سان گڏ آهيون. احتجاج ۾ جي ايم شيخ، فضل الرحمان قريشي، عقيل قريشي، رفيق خروس، اسلم دايو ۽ ٻين شرڪت ڪئي.